بله تماشاوان جان هاجی از برای خوبتن باجار کامشلو جمعیوان خواه بریز حسن صالح ادام کمیته سیاسی یا پارتی اکتیا کردستانی باش بریز حسن اگر تو دنگی مدکی امیج نافچه آرام دستی بکن بریز حسن برسا من او بو نافچه آرام گیشتیه کی جان قناغه شما حتی نها نزلالی یک دربار نافچه آرام ده از به مسئله قل کی آصی یعنی امریکا نری انه قل کی گرم تخوازن هیریشی کردستان روج آوا بکن وکا سرپیاتی عفرین لیجی بکن لی برجواندی امریکان ویتشتی ناپجرینن کاری بون ترکا راستینن بوی لفکرنا گو اودک اپراسیون لالی ترکا چه بکن و هن بهن گفتگوی بکنه چاره سریه باوری آمده اب مسئله قل کی تفریحها و برجواندی امریکا و ترکان نوکه هستن یعنی ترک تخوازن دوری داگیر بکن الگور برجواندی خو پرتگریکا کردی تنه بکن و جالی کی دیو امریکان جی تخوازن کرد لسر خاکا خوبن و پیکاتی دیجی و برانبری دستیوردانا ایرانی و دستیوردانا تکو دولابی رژیم سوری و هوالبندوینا یعنی دخوازن دور من آرام و افکاسیگو برخودان کنه دوی دوری دا مافیا و پاراستی بن وکا ام دبینن انه ام مسئله یعنی نه ثانیه و ترک باوریا مده امریکا رینا ده ترکا گوبوی رنگی وکا عفرین دستیوردانی بکن و قال مجي بيتشتي قبولنا كان جمانا ما نشتيماني جي ام تبدن تجاري قبولنا كان قو ترك دستيورداني بكن ولنجي وابك بهندوري كردستان افريقيا ام دبيجن الجور بروجا روجلاتانا براست امريكا ودستيوردانا تركا نهيلي قوبوي رنجي ترف بازن و اف مسألة وكما قلتي خشك زلال نبوة دم بي هن بهن وبي خياكرن ليا هاري جرينجو او يعني هيريشي تركا هات مرة وصاندن وترك سينورك جوار هذا دانين دفي مسألة قفيقو لسر قليمت كده باشه برز حسن سينا محمد سكردايا قصد دبيجا كو نافشاي آرام و باندورك اريني لسر عفريني بكا اوي چاوا نافشاي آرام لروجالات چمي فراتي و باندور لسر عفريني بكا از نزانم يعني مثلا او تشتكي دي يعني مثلا عفريني از بيجم يعني جف جدابونا لي امكارن بيجن دا خوازي مدجي و اتني انجمانا اجتماعي وكسي كردي ولات باريز جي امريكانا و جي هفبنديانا دولتي تخوازي انو دفري كردستانا سوري بتبايج عفريني تا كوباني تا غريسبي تا جزيرة تبدأ بن دبرا نافچا آرام ده يعني جبرگو پرزگریکا کردی یک پرزگریکی گلکی آسیا و پیش روجا سوری و نل سرحد به وقتی گو پرزگریکا کردی چهار سنه به یان دبرا کردی نه آرام به یعنی دبری کردی به هوا گریداینا و برجوندی ملت کرده و هوالبند ملت کرد وکا امریکا ایگو ویدم یم دبین برجوندی ما دگنه هفدو يعني تي خوستن انه دورا كردي تبدا آرام به لي او مثلا جو تاغهداريه متننا انه سر عفرين تشتكي له بلز هيا نخيا باشه دربار هلوستا ايراني يعني ايرو يكم جار هلوستا ايراني هات خويا كرن جنافچه آرام لروجالات چم فرات يعني روجاوای کردستان ناراضيه دلگرانه صدام چنه قالو وكما قلتي امريكا بروجاوي روجلاتا نافراست دخوازي سينوركي دستيوردانا ايران يرديني وايران دريا درباسبونا وي دفرا جزيره وروجلاتي سوري دخوازي بردوام بكي دفي دفريدا و بجيريا رجيما سوري بكي وبلاني خوي دفريدا بجي بكي اف جالي امريكانا فناي قبول كرن وامريكان ويبخوازي سينور قرتي بالبر ايراني وكسيجو السر خاكا بيدا فري روجلاتي فرات الجور برجوندي امريكا بن وريندنا ايراني وهالبند جبولو ايران نبدلي بي ببيني انه اف هابونا امريكا الدفري ويدوستينا وريل بر
هێریشێ وێ قوت بکەن دەستێوەردان دەڤەری دەقوت. باشە سیناریۆ هەری نزیک ji navçeya Aram re wê çend kîlometr min gelo 7-14-32 wekû Tirkiye dixwaze ew ê çend kîlometr li xwe bigire? Ev jî ne gelekî zelal e yani ew bixwe yani Emerîkan dixwazin hincetê Tirka bibirin bêjin heger hûn ji topa tirsin ê destê Hêzê Sûriya Demokratîk em ê wadûrî sînor bixin li gor dirêjeya te'sîra topê bikin yani ya ew topê dirêjeya weka 5 kilometrin ya 14 kilometrin ev li gor yani meda berê topa yani ev ê bê hesbandin ev navana meselê eskerîne ev na ew ê bi hev re guftugû bikin em va tiştê sirrî ê leşkerî em pê neagaderin. Baş e Kurdan xwe amade kirine ku rola xwe di wê navçeya Aram de bilîzin. Ji xwe ev e ya kêmaniya mezin ev e yani ême wek Encûmena Niştîmanî Kurdî em dibînin nû em û Amerîka karin bercewendiyê me bikin hevdû û ne eynî demê de qesedê jî dibêje bercewendiyê me bi Amerîkana rina heger rast e ev weke dibêje mesîrê Kurda ketiya wextekî xeterê de gerek peyêdê jî li xwe vegerê vegerê kurdayetiya xwe rê vekê ji berdana girtiya û ev kesê got bi zorê wa talan dike û astangiya ji war çê dike leşkeriya neçar bi zorê xelkê dibe devera me vala kiriya gerek heger dov û zuዕbî got ew kirine Kurd jî wextê got ew dibêjin em ne Kurdin zuዕbî ew kirine Kurd û xeber ji Kurdan dan yani gerek bêhevlawa bişewtê bêjin em vegerine kurdayetiya xwe vegerine biratiya rast ji wê ew bêkatiyê deverê tev de ê Kurd li ser hev bin û eynî demê jî bêkatiyê dî jî em mafiya wan danakin em karin têkiliya bi hev re bikin berxwedanê û berevanê di ber devera xwe de. Yani tê wê watayî ku Herêma Aram wê tikeve berjewendiya Kurdan de eger rêveberiyeke hevbeş di navbera we û peyedê de hebe. Ew rêveberiya hevbeş bahweriya me de di haletekî tenê de çê dibe wextê got demanatê Amerîkî hebin çimkî gelek peyman me buwar kirine û nabine serî ji ber wilo tê xwestin pêwîst e got demanatna Amerîkî hebin ji bo got ev tişt bicî bê weka çawa li Kurdistanê cîhanê piştgiriya Kurda kir û Amerîkana her du rexê Kurdî li hev anîn û pêşroja Kurda geş bû em car dî wilo. Gelek spas bû Birêz Hesan Saleh endamê Komîteya Siyasî ya Partiya Yekîtiya Kurdistanê gelek spas bû beşdarbûna te.